نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ سی پیک دو نیمگی سیادی ءِ ہاسیں ستون اِنت۔ سی پیک ءِ دومی مرحلہ ءَ پاک چین سیادی گیش مضبوط بی، جبکہ سی پیک ءِ سرا درستیں ملکی گل یکجاہ آں۔ اسحاق ڈار ءَ پاک چین مشاورتی اجلاس ءَ چہ دوران کنان ءَ گوشتگ کہ چینی وفد ءَ وش اتک کنیں، چینی وزیر ءِ تر و تاب ءَ چہ دو نیمگی بسہ ءَ گیشی بوتگ۔ چینی وفد ءِ پاکستان ءِ تر و تاب دوئیں ملکانی اعلیٰ سطح ءِ سیادی ءِ بہرے۔ پاکستان و چین اسٹریٹجک پارٹنرشپ آں۔ سی پیک ءِ وسیلہ ءَ چہ پاکستان ءِ جتائیں پڑ ءَ سرمایہ کاری کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ سی پیک پاک چین ءِ تعاون ءِ نوکیں ویژن اِنت۔ سی پیک ءَ چہ پاکستان ءَ روزگار و دیمروی ءِ موہ رستگ۔ اے موہ ءَ چینی وزیر لیو جیان چاؤ ءَ اجلاس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ہمگرنچیں مشاورتی خوش آئند اِنت، پاکستان و چین ءِ دیمروی دوئیں ملکانی واستہ فائدگ مند اِنت۔ چینی سروک دوئیں ملکانی سیادی ءَ اہمیت داں۔ چینی وزیر لیو جیان چاؤ ءَ سی پیک ءِ مھکمی ءِ سرا دلجمی ءِ درشان کنان ءَ گوشتگ کہ چین پاکستان ءِ درستیں برجاھیں منصوبہ و سی پیک ءِ نوکیں فیز ءَ پاکستان ءَ سرجمیں وڑ ءَ کمک فراہم کنت۔ آئی ءَ گوشتگ کہ چین وتی خارجہ پالیسی ءَ پاکستان ءَ ہاسیں مقام داں۔ پاکستان ءَ گوں اسٹریٹجک ہمراہداری ءَ گیش مضبوط کنگ ءِ واہشمند اِنت۔ چینی وزیر ءَ سی پیک و چین پاکستان ءِ سیادی ءِ پلہ مرزی کنگ ءِ سرا پاکستان ءِ سیاسی گل ءِ تعریف و توصیف کتگ و پاکستان ءِ سیاسی گلانی نیام ءَ سیادی گیش کنگ ءِ ہم واہش پدر کتگ و گوشتگ کہ سرمایہ کاری ءِ واستہ سیکورٹی جاورحال گہتر جوڑ کنگی، گہتر سیکورٹی ءَ چہ تاجر پاکستان ءَ سرمایہ کاری کناں۔ زانگ بہ بیت، اجلاس ءَ چہ پیسر نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءِ اسلام آباد ءَ چینی وزیر ءَ چہ گند و نند بوتگ۔ گند و نند ءَ اسحاق ڈار ءَ پاکستان ءِ سماجی و اقتصادی دیمروی و وشحالی ءَ سی پیک ءِ مثبت کرد ءِ تعریف و توصیف کتگ و سی پیک ءِ سوبمندی و دومی مرحلہ ءَ اعلیٰ معیار ءِ دیمروی ءِ واستہ پاکستان ءِ عزم ءِ درشان کتگ۔ گند و نند ءَ دوئیں فریق ءَ دمگی و میان استمانی امور ءِ سرا سیادی گیش کنگ ءِ سرا تفاق کتگ۔ وش نیوز، اسلام آباد۔